السلام عليكم. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في قناة كيوب تعليم تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. السلام عليكم. Alors اليوم غادي نشوفوا la conjugaison من évaluation et consolidation اللي عندكم في la page 186. غادي نشوفوا la page 186. فوالا كيف ما العاده غادي نقراو التمارين اللي عندكم نشرحوهم وغادي نجاوبوا عليهم. نبداو بالسؤال الاول ولا بالتمرين الاول. عطاكم complète avec le verbe être ou avoir au présent. يعني شنو هاد البلايص اللي عندكم خاويين غنديرو فيهم يا اما اتر يا اما افوار مصرفين في لو بريزون. راه اهم حاجه في التمرين انك خصك تقرا السؤال وتفهم شنو مطلوب منك. يعني ما يمكنش دير اتر افوار في شي طون اخر. غادي نشوفوا على حساب السياق ديال الجمله شنو غادي يجيني، واش اتر ولا افوار، وغادي نشوف لو برونون بيرسونيل اللي عندنا وغادي نصرفوا معاهم. الوغ الاولى عندي il du courage، كنقولوا il a du courage، ما كنقولوش il est du courage، يعني عنده الكوراج، عنده الشجاعه. alors il في avoir كنقولوا لها a il a du courage. nous sportifs، alors واش كنقولوا nous sommes sportifs ولا nous avons des sportifs؟ اشنو كنقولوا nous sommes des sportifs. حنايا nous sommes sportifs ولا nous sommes des sportifs. vous malade، نتوما مرض، ما كنقولوش vous avez malade mais كنقولوا plutôt vous êtes malade. vous êtes malade. vous عاوتاني être ولا avoir de la fièvre. فيكم السخانه كنقولوا vous avez de la fièvre. ils en vacances، ils sont en vacances ولا ils sont en vacances كنقولوا هما في عطله، c'est-à-dire ils sont en vacances. هادو كنجاوبوا عليهم انطلاقا من السياق ولا من المعنى ديال الجمله. tu as très peur ولا tu es très peur كنقولوا tu as très peur. فوالا ندوزو للتمرين الثاني ولا السؤال الثاني. طلبوا منكم entoure les verbes du premier groupe conjugués au présent. هنا عندكم جوج ديال الحوايج غادي ندوروا علاش على الافعال ديال البروميي جروب، افعال من الدرجه الاولى اللي كيساليو ليا ب ار من غير لو فيرب الي. alors les verbes du premier groupe بشرط انهم يكونوا مصرفين في لو بريزون. عندي nous l'avons c'est un verbe كنقولوا laver. alors c'est un verbe du premier groupe واش مصرف ليا في لو بريزون. oui alors on va entourer nous l'avons. tu vas هذا c'est le verbe aller. واخا كيسالي ليا le verbe aller ب er il fait l'exception، ما كيتعتبرش ليا un verbe du premier groupe. alors tu vas ما غاديش ندوروا عليها. ils arrive c'est le verbe arriver كيسالي ليا ب er ومصرف ليا في le présent، alors غادي ندور عليها. tu viens عطيني l'infinitif ديال tu viens هو venir كيسالي ليا ب ir، c'est pas un verbe du premier groupe، ما غاديش ندور على tu viens. je raconte c'est le verbe raconter كيسالي ليا ب er في l'infinitif ديالو ومصرف ليا في le présent، alors غادي ندور عليه. elles offrent هذا c'est le verbe offrir ما كيساليش ليا ب er، alors c'est pas un verbe du premier groupe، ما غاديش ندور عليه. nous réussissons déjà عندكم i2s automatiquement c'est un verbe du deuxième groupe، c'est le verbe réussir، ما غاديش نسطر عليه ولا ندور عليه. vous écoutez alors c'est le verbe écouter كيسالي ليا ب er مصرف ليا في le présent، غادي automatiquement ندور عليه. وعندي il crie c'est le verbe crier كيسالي ليا ب er ومصرف في le présent حتى هو غادي ندور عليه. ندوزو للتمرين الثالث. طلبوا منكم complète les verbes avec le pronom qui convient. هنا عطاوكم افعال وغادي نكملوهم بلو pronom qui convient. les pronoms personnels هما je tu il elle nous vous il ou elle avec s. باش كنعرف شنو غندير هنا شنو كندير كنمشي للاخر ديال الفعل عندي ez ديالاش ez ديال vous، alors كندير هنا وكنجي وكندير vous. alors regardez عندي je كندير فيها e، tu كندير فيها es، il ou bien elle كندير فيهم e، nous كندير فيهم ons،
vous كندير فيها EZ il avec S ولا L avec S كندير فيها ENT يعني فاش كتشوفوا EZ في الاخر بحال دابا هنا شفنا EZ اوتوماتيكمون درت فو هنا نمشيو للاخر عاوتاني شنو غنلقى لقيت ENT الوغ ENT شنو كيجي معاها يا اما il يا اما L هنا vous avez le choix تكتبوا il هكا ولا تكتبوا L هكا soignant باش كتسالي ليا او ان اس الوغ او ان اس شنو كيجي معاها كتجي معاها نو فوالا الوغ نو soignant لي مالاد فاهمين غادي ندوز دابا التمرين الرابع ولا السؤال الرابع اشنو طلبوا منكم écrit correctement les verbes entre parenthèses au présent الوغ الافعال فاش مصرفين ليا في لو بريزون عندي grandir عندي frémir عندي maigrir عندي partir لا هادو باردون سي كاينين في التمرين الخامس alors s'appeler grandir rapidement alors شنو غنديروا ليها كنقولوا grandir في le présent هي grandi nous avons de la fièvre nous frémir alors frémir c'est un verbe du deuxième groupe اش كندير لي I2S alors nous frémissons le présent nous frémissons وبقى عندي tu maigrir beaucoup tu ne manges pas bien alors tu maigris حيت عندي tu كندير S tu maigris voilà هنا درنا grandi هنا frémissant وهنا maigri كتلاحظوا بلي il ولا elle هادي كنديروا فيها IT وهنا كنديروا ES tu on passe maintenant السؤال الخامس alors السؤال الخامس شنو نطلبوا منكم écrit correctement les verbes entre parenthèses يعني غادي تكتب ليا بطريقه صحيحه غادي نصرفوا هاد الافعال اللي entre parenthèses فاش في لو بريزون شنو مطلوب مني لو بريزون alors je partir en voyage le verbe partir في le présent كنقولوا je pars en voyage avec un S je pars en voyage elle connaître la route اشنو كنقولوا elle connaît la route il avec S ماشي sans S il écrire une lettre اش كنقولوا ils écrivent une lettre une lettre nous suivre les conseils du médecin كنقولوا nous suivons les conseils du médecin voilà alors درنا part je pars elle connaît ils écrivent ou nous suivons هادشي اللي درنا في 5e exercice غادي ندوزو دابا ل 6e exercice ونشوفوا اشنو طلبوا منكم entoure les verbes au conditionnel et barre ceux au futur شنو هي entoure قلنا هي دور غادي ندوروا على الافعال اللي مصرفين ليا في الكونديسيونيل وغادي نشطبوا ولا غادي نضربوا على هادوك اللي مصرفين ليا في لو فيوتور الوغ اشنو هو الفرق ما بين الكونديسيونيل والفيوتور كيفاش غنديروا نجاوبوا على هذا الوغ ريغاردي شوفوا معايا هنا اشنو غادي نديروا لو فيوتور معروف ليا ب R يعني ديما كتكون عندي فيه R كنقول مثلا je partirai je voyagerai je sais pas je serai alors ديما هاد R كتلقاوها في لو فيوتور ولكن هاد R كنلقاوها في لو فيوتور وكنلقاوها حتى في الكونديسيونيل بريزون هذا وهذا ديما كنلقاو فيهم R ولكن شنو الفرق ما بين هذا وما بين هذا الفرق ما بين هذا وهذا في لي تيرمينيزون فيوتور شنو كندير فيه AI ASA ONS EZ ONT pardon وفي الكونديسيونيل بريزون كندير R اللي كتكون عندي نيت في لو فيوتور ولكن شنو كندير هنا كندير AIS AIT EONS EEZ AIENT كتلاحظوا باللي هادو راه لي تيرمينيزون ديال لامبارفي فاهمين يعني دابا في هاد التمرين هذا كيفاش غنفرقوا ما بين لو فيوتور والكونديسيونيل بجوج بهم غيكون فيهم ار سي بون كنقولوا الراديكال ديال الفيوتور كتكون عندنا فيه ار ولي تيرمينيزون فين غادي يكون الفرق الوغ شوفوا معايا je partirai en voyage هاد je partirai
كتلاحظوا باللي عندي ار ها هي ار جو بارتيري وفي لا تيرمينيزون شنو عندي اي قلنا ديالاش ديال لو فيتور الوغ هما طلبوا منا شنو غادي نضربوا على لو فيتور الوغ عندي بارتيري شنو غندير غادي نضرب على هذا الفعل هذا جو بارتيري غنضرب عليه tu voudrais bien m'accompagner الوغ هنا كتلاحظوا باللي عاوتاني عندي ار ولكن شنو عندي اي اس الوغ هذا شنو كيكون سي لو كونديسيونيل بريزون اشنو غادي نديرو الكونديسيونيل بريزون طلبوا منا دو لونتوري غادي ندور على الفعل tu voudrais bien m'accompagner فاهمين pourriez-vous être à la maison alors pourriez-vous être à la maison شنو عندي هنا عندي IEZ ديالاش ديال الكونديسيونيل alors هاد pourriez غادي ندور عليها ils auront les raquettes demain auront ONT هي R plus ONT يعني شنو يعني هذا سي لو فيتور شنو طلبوا منا نديرو ليه on va le barrer auront غادي نضربوا عليها ils auront les raquettes demain nous mangerions volontiers vos gâteaux شوفوا عندي R اوكي وعندي IONS هي R plus IONS شنو هو هذاك سي لو كونديسيونيل بريزون كونديسيونيل شنو طلبوا منا نديرو غادي ندوروا عليه auriez-vous ce médicament s'il vous plaît auriez عندي R كيما قلت لكم وعندي IEZ كاين عندي في الكونديسيونيل ها هي R plus IEZ الوغ شنو غندير هاد auriez غادي ندور عليها اونتو فوالا الكونديسيونيل عندي si vous lui parliez elle finirait par comprendre عندي parlier هنا هذا في l'imparfait ما عنديش R ما عنديش parleriez elle finirait par comprendre alors هذا ما معتبر la future la conditionnelle elle finirait alors finirait شنو عندي R عاوتاني وعندي AIT alors c'est le conditionnel هي R plus AIT qu'est-ce qu'on va faire le conditionnel on va l'entourer voilà alors ندوزو دابا التمرين السابع شنو طلبوا منكم de conjuguer ces verbes au conditionnel غادي نصرفوا هاد الافعال في لو كونديسيونيل فاهمين alors conditionnel كنا شفنا القاعده ديالو وقلنا كتكون عندي فيها r لو راديكال ديال الفيتور بلس لي تيرمينيزون ديال l'imparfait alors vous être اش كنقولوا vous seriez il finir اش غنديروا فيها il finirait عندي S alors AIENT في la terminaison nous avoir nous aurions كتلاحظوا بلي كندير لا terminaison في الاخر كندير R وكندير لا terminaison ديال l'imparfait je venir je viendrai كندير فيها AIS tu parlais alors tu parlerais tu parles R هنا ماشي Z c'est R tu parlerais AIS il dormir alors il dormirait AIT ou il mangeait il mangerait AIENT à la fin مفاهمين alors قلنا شنو كنديرو R ولا لو راديكال ديال futur plus la terminaison ديال l'imparfait vous seriez finir il finirait علاش درت il finirait alors هنا عندي il كندير فيها AIENT nous كندير فيها IONS je كندير فيها AIS tu تاهي كندير فيها AIS tu parlerais il dormirait كندير فيها AIT و il avec S كندير فيها AIENT فاهمين الوغ هكذا غادي نكونوا جاوبنا على الاسئله وصلنا لافان ديال لا فيديو ديالنا كنتمنى من الله انكم تكونوا استفدتوا